أرست زينام سرعة تعنا تقرأي كغطسلا مقبار قد سوميات عنا عزوزي تباهيلو بيرو تكنيك مويان عدل سرح فتران أبو مويان كلتنا ديبو مس يونيفرسيتي عدقرات حبراو السنة سممع تفراريمو حيلتات وهابي قلطف دقف بسبب ألبو نفرت حيل إلكتريك كارتومن بورت السودانن أدقيون بريزيدنت دونالد ترامب نتانكرات ندادي فنزويلا اقداخ قبرلن تأزاز أم حلالي فوز بلونا الساعات قاندي زيناتاتنا يوم سلام تعنا بالناس خبركم تملكتنا على توزينات حزنا لكم قربنا لنا على توزينات نعرف يرسالين قبل مدن حبيركم كتنحي بمداي ملكت ቋንቋ ድማ ሰሎሞን ሃይለሎም ፈለማ ሓጸርቲ ዜናታትና ናባኹም ክንቀርብ ሃፍት ገብሩ ክቀጽል እዩ يمسجن يرسالم سلام طعنا هبل يزخوركم تملكتنا نزعلت زي زحرنا يوم حصرت زينات حيز قريبه لهون مكتتالكم عديمه فلما اب وردا حايله اب وشتي سلسته معلتات 10665 هصانات كتابه حمام المس وسيدوم حلافي بيت صحفه طعنا وردا حايله ايت كيدو تسفا مريم اب 12 ابياتات وردا حايله كاب تحساس 6 كساب 8 2018 عام تمرد بعشران حموشتن جلتات أبيلون استخدتها سلسلة معلتات جزان جزاك وهبا بستصن حوفر كتابة مكلاق الحمام المسي عسر تغلت شحن شدشت 209 شعاتن هصانات تحت حموشت عامت المكتاب تلمية تحيزو زاجيدتهم عسر تشحن شدشت 265 هصانات تختيبهم تي كتابة عود كوينون كفتسم قد سمويات عنان أمرارحان عزوز منبارو ركب هزبن حبريتان وردا حايلة حبيرو كاب حدار 16 كساب تحساس حدا كل تشحن 18 عام تمرت النات خبر زصنح معلت صعدا ريفان مزازميو اب كتما ماچو تخبيرو معلت صعدا ريفان زخبر زلو مقنيات ان تغادد يخيد زلو تقعت دكانستيو مليخان مقصار يلن مكتل حلافيت بيرو غداي دكانستيو تግራይ ويزرو علامات امارم وانا محداري زوبا دوب تግራይ ايت زنابو غبرمدن بغدوم اب لعلي دكانستيو زفصم تقعات اب ملا محبر سمنا كم استفصم بمحساب بزتودبه ملكو كنقالسو يغبا يلوم ابتي مدرخ تقعات دكانستيون صعبيناتون زطمت صحف نميت قريبو بتساتفت دما تزتيلوم اب تግራይን مبل 20 غزه كاب حدار 16 كساب تحساس 1 2018 عام تمرت صوتاو متقعتي زصيف محبر سب نهنصت ولدو بزبل مريح قال ان تخبر مصنحو زذكريو محبر نجست سبع عدوان حادميتن 13 تمزابلت تمهارو زبا معراب تግራይ أستات 9 شعاتن شحبر زواقوم دنب خدان بيت تمرت حقيزام تتقمت تحجز زخونو تمهارون ولدن مسغانوم دحر مغلاص تمرتوم بغبون ككتاتلو زحجزيلوم رئيس ممر بيت تمرت مسنادو كالاي بركي نجست سبع عدوا ممر مكنن بحره ابتا بيت تمرت تمهيروم كل مداي محبراو صقمات نايتا بيت تمرت المفتاح بمحبر نجست سبات وديبوم اب زمن تمرتي 2018 عام تمرت 533 شح برزواغا مرابحيت ورقه ماشينن استفلالو مصحفتن محغازوم ازخاخيروم تي حزز تجبر حجز ب 9 شح بر استعدق دم بقدان تمارو دما نايتي كايد زصن حجز مقصلتا كم زخونن ن 113 تمارو زوعلن يلوم توكالي محبر نجست سبا عدوا ايت هايله يوحنس
ዕላማ ናይቲ ሓገዝ ተምሃሮ ብሕፅረት ደም ብኽዳን ቤት ትምህርቲ ካብ ባዕድ ትምህርቲ ከይርሕቑ ዝተገብረ ሓገዝ ኢሎም ስራሕቲ ብረታ ብረትን ሓፂነ መፂንን ሓላፍነቱ ዝተወሰነ ውልቀ ትካል ቢንያም ገብረ ህይወት ልዕሊ 200,000 ብር ዝግመት 25 ወናብር ንኻልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ዓድሓ ሓጊዞም ርእሰ መምህር ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ዓድሓ መምህር ሃፍቱ ዓለም ነቲ ዝተገበረ ሓገዝ ብምስጋን ኣብቲ ቤት ትምህርቲ ዘሎ ሕፅረት ወናብር ተምሃሮ ዘቃልል ኢሎም እቲ ሓገዝ ኣብ ኣብያተ ትምህርቲ ትግራይ ዘሎ ሕፅረት ወናብር ተምሃሮ ንምፍታሕ ከም ዝኾነ ኣካየደ ስራሕቲ ትካል ኣይተ ኤፍሬም ገብረ ህይወት ሓቢሮም እቲ ሓገዝ ተረከቡ ኣተሓባባሪ ኣባላትን ምትእኻብ ሃፍትን ማሕበር ልምዓት ትግራይ ኣይተ ታደሰ ተኽላይ ነቲ ዝተገበረ ሓገዝ ኣመስጊኖም ከም ጸብጻብ ሸዊት ሙሉዓለም ካብ ወጻኢ ሓይልታት ወሃቢ ቁልጡፍ ደገፍ ሱዳን ብሰብ ኣልቦ ነፈርቲ ብዝተፈጸመ ደብዳብ ቀንዲ መመንጨዊ ሓይሊ ኤሌክትሪክ ሱዳን ብምዕናው ኣብ ካርቱምን ፖርት ሱዳንን ሓይሊ ኤሌክትሪክ ተቋሪጹ ኣብ ትሕቲ ቁጥጥር ሰራዊት ሱዳን ዝርከብ ግዝኣት ምብራቕ ኣባይ ኣትባራ መመንጨዊ ሓይሊ ኤሌክትሪክ ገዚፍ ሃልሃልታን ትክን ክለዓል ከም ዝረኣዩ መሰኻኽር ዓይኒ ገሊጾም ሓደ በዓል ስልጣን መንግስቲ ሱዳን ኤኤፍፒ ኣብ ዝሓበሮ ሓበሬታ ድሕሪ እቲ ኣብ ንኡስ ጣብያ ዝተፈጸመ ቀዳማይ መጥቃዕቲ ነቲ ባርዕ ከጥፉ ኣብ ዝፈተኑሉ እዋን ክልተ ሰባት ከም ዝሞቱን ኣብ ካልኣይ መጥቃዕቲ ድማ ብዙሓት ከም ዝቆሰሉን ሓቢሮም እቲ መጥቃዕቲ ኣብቲ ሃገር ዝዓበየ መመንጨዊ ሓይሊ ኤሌክትሪክ ዝኾነ ሃይድሮ ኤሌክትሪክ ኣልሙሪቅ ዝተፈጸመ ኮይኑ ንብዙሓት ወሰንቲ ከባብታት ሱዳን ሓይሊ ኤሌክትሪክ ዘቕርብ ምንባሩ ተገሊጾም እቲ ካልኣይ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ድማ ንዋና ማእኸል ቀረብ ሓይሊ ኤሌክትሪክ ሱዳን ዝኾነ ንኡስ መደብር አልሙቅሪን ዝዓለመ እዩ ተባሂሉ ኣብ መንጎ ክልቲኦም ሓይልታት ንኣስታት 3 ዓመታት ዝጸንሐ ግጭት ኣብ መሰረተ ልምዓት ተሃገር ሰፊሕ ጉድኣት ከም ዘውረደ ይግለጽ ብጀነራል ሐምዳን ዳጋሎ ዝምራሕ ሓይልታት ወሃቢ ቁልጡፍ ደገፍ ሱዳን ሰራዊት ሱዳን ኣብ ዝተቆጻጸሮም ብዙሓት ከባብታት ንሲቪላዊ ትሕቲ ቅርጺ ዒላማ ብምግባር ብተደጋጋሚ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ብምፍጻሙ ይኽሰስ ከም ዘሎ ይፍለጥ أستراليا ኣብ ልዕሊ ኣባላት ማሕበረሰብ ኣይሁድ መጥቃዕቲ ምብጽሑ ስዒቡ ቪዛ ካብ ምኽልካል ክሳብ ምስራት ዘብጽሕ ሓዱሽ ሕጊ ዘረባ ጽልኢት ከተተግብር ምዃና ገሊጻ ሕዳር 5 2018 ዓመተ ምህረት ኣብ ኣውስትራልያ ገማግም ባሕሪ ቦንዲ ንበዓል ኣብ ዝተኣኻኽቡ ኣይሁዳውያን ዒላማ ብምግባር ክልተ ዕጡቓት ተኽሲ ብምኽፋት 15 ሰባት ምቕታሎም ይዝከር ነዚ ስዒቡ መንግስቲ ኣውስትራልያ ዘረባ ጽልኢት ምፍልላይን ኣኽራርነትን ዝዝርግሑ ኣካላት ንምቕጻዕ ሓደሽቲ ሕግታት ከም ዘተግብር ቀዳማይ ሚኒስትር ኣውስትራልያ አንቶኒዮ አልባንዝ ገሊጾም እቶም ቀዳማይ ሚኒስትር ጽልኢት ዘረባ ኣብ ዝዝርግሑ ኣካላት ቪዛ ካብ ምኽልካል ክሳብ ምስራት ዝበጽሕ ኢሎም ክብል ቢቢሲ ጸብጺቦም ስርዓት ትምህርቲ ፀረ ኣይሁዳውያን ዝግበር ጎስጓስ ዝከላኸልን ብግቡእ ዝምክትን ክኸውን ሓዱሽ ሓይሊ ዕማም ከም ዘጣየሽውን እቶም ቀዳማይ ሚኒስትር ረድዮም ማሕበረሰብ ኣይሁድ ኣውስትራልያውያን ነታ ሃገር ብዝገበርግዎ ኣበርክቶ ውሕስነትን ክብርን ክስምዖም ከም ዘለዎ ኣልባነዝ ገሊጾም ክብል ቢቢሲ ጸብጺቦም ኣውስትራልያ ቅድሚ ሕዚ ትሕቲ 16 ዓመት ህፃውንቲ ሰገናት ማሕበራዊ يمسجن هافتو بزرزر نابنري قداين تنسجر دما لعلي 29 شهر تحتي 5 عامات زعد ميوم هتانات كتابة مكلا خال حمام المسي كم زوسدو بيت صحفت عنا وردا سو عندر تافليتوم تسفاز قعسبي زرزرو حيزولا تحسات شدو شغل تشحن عستا شمونتن عمت امرت زجمرة وفري كتابة مكلا خال حمام المسي ببرك كلل يسالت اللو تتكمت توفري كابزخونا عديتات نبرت وردا سو عندرتات تابع من برك ادوسان دماغ دكان ابوانو كتابة مكلا خال حمام المسي كواسدو كم زجابرا يحبرا وقولا زرا خطيونهم يوم قنجو إل قطعو مكلا خال حمام على سلب مملس اللي تايل بالني في دليل خالم لو إلنجن خطيونا كذا كذا لاس عد لازرا اختينا انا المسيل عندي كنا نقول لنا عنا ساعه مخطاب عندي اقال قول له تلفزيون كل نجر نقول لنا
خذكن صبوا استمرنا أن خطواتنا نازل لالو شكرا بنا صراحة ولا بجنزة خير خاصية تختيدها لأن تختلنا أبي طبعا منبر قدوسان ملا عالتي محبرسب زخونو كش أباد نجوسن ويزرو كيدان حدوشن محبرسبهم أبي كتابة مكلاخ الحمام المسيز اللو جنزابه كم زت محايش يحبرو عدي تكرسان تعكوسب محبرس تعكوسب بطعمنا أنا نقرنا أنا نصنح تملختي لا تفحفحنا عينا نصنح نن معات جلنا أنت كي ترفقكم ببر معات جلنا زران ولا لنا حق جاز دمو أوجان وصلنا أم حدار تطبيع من إسيكال أيو حدوش كخطبو زقبوهم هتسانات مولو بمولو نمختاب حبرات سبز قبرو زلو متحبار نيدو زي حبرات تسوون أم حقاز دقو تحموش عمت زلو هتساون تم مقرب بطعمي تحاورنا له كخطبو لقبوهم كم طبيعنا كاي حموش مئتي هتساون تيوم تحموش عمت ما تحموش عمت تحتيون حزي دار كان 400 سمناي شد شيكاوي بس إحنا لنا توصل يوم قارينا إنه لو ما عندنا ود مساتهم. حلاف بيت صحفة وردا سبع درتا أي تقويتهم هايلو زاجيد العسران شعتن شحت أنات كم استخطبوا بمجلات أبتن تريفن زلوا مع التساثرما بيستفل عليه مغنيات كي تخطبوا استرفوا أنات كي يهلبوا نايمت صفاف سرحتي كم زكايد حبيرهم. حزي للو صبوا أفضل ما إذا لنا عسران شعتن شحن شو عتمت سبع عن حدن نايلو ما عند لي حوسه فصامة فصيمنا لنا زي ما لا تخرج خل percent بقى already نتتارجت ناس بس إحنا يزل لنا 100% بس إحنا لنا ماتي. عاوزي وزو زمتشازي زو بوليو كامبين وفرزي طرح لذا بوليو خلنا حزي وزي تارجت نقبر مالتي. أب زحلفو حموشت عمتات أجمعت تأويركا سرعة عنا تجاي كغطلام مقبر قد سومويات عنا زعزة كم زنبرة كوليج عنا ساينس يونيفرسيتي مقالة قليتهم كوليج عنا ساينس يونيفرسيتي مقالة مثل منقستون زي منقستون أكلات بمتحبر تطوارين سرعة عنا ملكيتو زات عساليتهم نتزات مسارحتنا نسها تصفي تخطاتي للطلاب يونيفرسيتي مقالة كوليج عنا ساينس مس منقستون زي منقستون مدارك تأكلات بمتحبر أبي زحلفو حموشت عمت أب تطوارين سرعة عنا تجري أب أوان كلولاون حويتن انتاي كم زمثل صنعت عساليتهم نتزنا برت أجن بمتصوار سرعة عنا بزلوا عقمي قلقالوتو كقتل زجبرو نايتم مويات نكار إيلهم تمارا مارت مصنعتي أيتم منقستو حجازي بزحنا قرينا دهسيسنا كاب مرار حاجة ميرو نا WHO بيولدينج بلوك زبالله كل مدايو مالت هيل سيستمينا قانينايو وصر حدا تتصوري خوين لقنايو زي سرحتنيايو نعم نتأني جوتات بحدا خوينن التفلالي بلان بحدا يوصو يتقور اندغنا كاو يم ايفاليوتي يقورو بعلو تبيرو تعنا للو أكلاتون بحدا كموصو بمقبر نتصور نيرو التي تعنا بعلم في الله وقطر بمحفحب أفتي زلو بوتاكس أنحو بمقبر سون أحدنا تصور تايش مينيرو بمسارات تمصنعتي أبي سرعة عنا تجري زلو كفتات بمردع نزمت وصقمات تصورن أبسم ويان تيكونس أبي تكلاوي تتصورين نتكهلو كسرح كم تجبا يقلتو بوليس لوصو لو محجازي حزن حنا زي وصينا نينا لوكاليك تقوم هو يخول اليوم قالوا تون الحجزوهم تاليوم نشتي كونترول تكبر يخول أبنا لوكال تعنا سرعة هنصات مالتي ناي تعنا بالموياتات تصورنت زقرمي نيرو بقولهم يوم كن همزي سمعتهم هزوي كقلقللني ولا صومنا حدره مالتي خبدت قنيش 20 كيلو 30 كيلو قنيشوس سقيلو ينبر نيرو ازي بطعمي كدنا زغبو ነገር ስለዚህ ስርዓታዊ ጸዋርነት ክህሊ ታይ ማለት እዩ ስርዓትሲ ንዞም ጥዕና በዓል ሞያታት ብልድግፍ አካይዳ ኸይዱስ ናይ መንግስት ድጋፍ የድልዮ ማለት ካብ ዝተፈላለዩ ትካላት ዝመጹ ተሳተፍቲ ብወገኖም ከምዚ ዓይነት መጽናዕቲ ኣብ ተስርዓት ጥዕና ዘሎ ጉድለት ንምርዳእ ዝሕብር ኢሎም ዓለም ሪኦ ዘይፈለጥ ብ360 ዲግሪ ብዝመጽሐ ሓደጋ ግን አይ ቲንክ ዝለዓለ ጉድኣት በፂሑ እዩ ግን تبعال مياه تقول أتولريت مقبار نحرس سبن محجاز عزيز على سرحتات ناصر حسانيعيو سلجياتي سجين وعلو أوي تمكري نتقولي أنا هذا يكونس خالت عدسات وأنت مكرو خوني خلي عدقاون ما نيجي نغير حاجات ميخيليو سلزي خابز حالة تماهر ناس نقص عليه كم يجرنا كندالون خيل كم يجرنا تتصورين نتو خابز زنبرو لبلاتة مقبار كم لك اللي ترديه بوليس ميكرز نقولهم تم حلفتي وي أمرار حلالة تاع عينت مجالات كنت كم يجيب أنا لول ناي بوليس بريفون سلا لو تريسات مثلا راح يكون بوليس بريف لو تو ما تكبر زقبوا إلى زعمت أنا قراتنا شو مدما وسنا نقص لو جزاوت عدليتي أم علي
ትግራይ ካብ ዘላቶ ፖለቲካዊ ቅልውላው ትወፅእ ብዘተን ምርዳእን እዩ ክብሉ ዘዘራረብናዮም መናእሰይ ከተማ መቐለ ገሊፆም እቲ ዝካየደ ዘተን ምርዳእን ንኹሉ ዝሓቁፍን መዋፅኦ ትግራይ ኣብ ምንዳይ ክሕግዙ ዝኽእሉ ዛዕባታት ኣብ ምንጻር ዘድሃበ ክኸውንን ይግባእ ኢሎም ነቶም መናእሰይ መሳርሕትና ተስፋይ ታደሰ ኣዘራሪቦም ኣሎ ቀጻሊ ዕድል ትግራይ ኣወንታዊ ተስፋ ሰኒቆም ብሙሉእ ዓቕሙን ሓድነትን ናብ ሕዌት ዳግመ ህንጸትን ልምዓትን ዝኣትወሉ ኩነታት ንክህሉም ዘተን ምርዳእን ወሳኒ ኢሎም ዘዛረብናዮም መናእሰይ ከተማ መቐለም ዋና ሽኻልና ዘተን ምርዳእን ክኸውን ኣለዎ ኢለ ዝሓስብ ኣፍቶም ብሄራዊ ኣፍቶም ግዛኣትና ኣፍቶም ተመዛበልትና እሳቶም ንኽምለሱ ግዛኣታዊ መሬትና እውን ንኽምለስ ዘተን ምርዳእን ክንገብር ኣለና ኢለ ዝሓስብ እዚ ናብ ሓደ ክመጽእ ተኾይኑ ክንዛተ ክንክእል ኣለና ከም ተጋሩስ ክንዛተ ክንክእል ኣለና ተመዛበልቲ እውን ናብ ድኻም እዮም ዘለዉ ንዓዶም ናይ ምምላስ ህዝቢ ዘሎ ተኣካል ጎደል ሓደ ሓደ እውን ናይ ሓገዝ ምግባር ሕክምናታት ንምግባር ተዛቲኻ ቀልጢፍካ ናብ ኑሩ ምእታዊ እዩ ዝብላኒ ካብ ምርዳእ ብላዕሊ ካልእ መዋፅእ ነገር እውን የምናይ ምርዳእ ክለካ ከሎታ እዩ ያው ባዕልኻ ንባዕልኻ ምርዳእና ናብ ሓደ ባይታ ምምጻእ እዩ ኩሉ ዘዋደደ ብትን ዘሎ ውሽጢ ኣብ ደገ ዘሎ ፖለቲካዊ ኣብ ኩሉ ዘሎ ትግራዋይ ንሓንቲ ትግራይሲ ከመይ ጌርና ዘተ እዚኣ ዘመን እዚኣሲ ከመይ ጌርና ክንሰግረለና ዝብል ነገር ክንዘራረበለና እምበይ ከም ተጋሩ ሽኻልና ክኸውን ዝግባእ ኣብ ምርጋጽ ግዛኣታዊ ሓድነት ትግራይን ምምላስ ተመዛበልትን ክኸውን ይግባእ ዝበሉ ዞም መናእሰይ ኣብ ዝካየዱ መድረኻት ዘተም መዋፅኦ ትግራይ ኣብ ምንዳይ ክሕግዙ ዝኽእሉ ዛዕባታት ኣብ ምንጻር ዘድህበ ክኸውን ይግባእ ይብሉ ዋና ሸኻልና ክኸውን ዝግባእ ተመዛበልትና ምምላስ ግዛኣታዊ ሓድነትና እውን ምምላስ ከም እዩ ከም ተጋሩ ሸኻልና ክኸውን ዝግባእ ማለት እዩ እዚ ንምትግባር ከዓ ዘተን ምርዳእን ክንገብር ኣለና ማለት ኣብ ሰራዊት ዘሎ ኣብ መንእሰይ ዘሎ ኣብ ትምህርቲ ዘሎ ኩሉ ብሓደ ዓይነት ኮይና እዚ ህዝቢ ትግራይ ናብ መረቦት ተመሊሱ ያው ናብ ሰላማዊ ናብራ ክነብር ከምዚ ናይ ቀደምና ቅድሚ ጦርነት ዝነበረ በቃ ተኸባቢርና ክንነብር ኣለና ተሓላሊና ዝኣምን ሕዚ ተፈናቃላይ ክምለስ እንድሕር ኮይኑ መጀመርያ ዘተ ክልሎ ስምምዕ ክልሎ ስምምዕ ዘይብሉ ተፈናቃላይ ክምለስ ከዓ ይኽእል ብዘይ ስምምዕ ነገር ዝምለስ ነገር መጻኢ ይኹን ከቢድ ይኹን ይኽእል ፖለቲካዊ ውድባት ትግራይ ሲቪክ ማሕበራትን ካልኦትን ኣብ ዝካየድ ዘተን ምርዳእን እጃሞም ክፍጽሙ ጸዊዖም እቶም ፖለቲካዊ ውዳባታት ናብ ዘተ መጽኦም ናብ ዘተን ምርዳእን መጽኦም ተዛትዮም ትግራይ ከመይ ኢና ነውፃ ኢሎም ክሓስቡ ኣለዎም ኣፈላላይ ከም ኣፈላላዮም ኮይኑ ግን ኣብዚ ሕዚ ሰዓት ቀንዲ ትኹረት ንክኸውን ዝግባእ መዋፅኦ ትግራይ እዩ ኢለ ዝሓስብ ገለ ከምዚ ተይወኻይ ናብ ሓድነት ክትመጽእ ኣለካ ዓበይቲ ዓዲ ሃይማኖት ኣቦታት ንሰላም ያው ቁሩብ ኮይኖም እቲ ፖለቲካ መሪሕነት ናብ ሓደ ኣምጽኦም ያው ተዓራረየ መንገዲ ናብ ሰላም ናብ ዘተ ክመጽእ ኣለዎ ኢለ ዝኣምን ከም መንእሰይ ከም ዓበይቲ ዓድን መራሕቲ ሃይማኖትን ንሰላም ተዘቀራረቡን ጽቡቕ ኢለ ዝሓስብ ቢሮ ቴክኒክን ሞያን ዕድል ስራሕ ፈጠራን ኣብ ሞያን ክእለትን ኣድሂቦ ምስ ዩኒቨርሲቲ ዓዲግራት ሓበራዊ ሰነድ ስምምዕ ተፈራሪሙ እቲ ሓበራዊ ሰነድ ስምምዕ መናእሰይ ሞያን ክእለትን ክውንኑን ዘይሕጋዊ ስደት ንምንካይን መሰረት ዝገበረ ከም ዝኾነ ኣብቲ እዋን ተገሊጹ ነቲ ሓበራዊ ሰነድ ስምምዕ መሳርሕትና መርሃዊ ተስፋይ ተኸታቲልዎ ኣሎ ቢሮ ቴክኒክን ሞያን ዕድል ስራሕ ፈጠራን ምስ ዩኒቨርሲቲ ዓዲግራት ሰነድ ስምምዕ ሓበራዊ ስራሕ ኣንቢሮም ትካላት ትግራይ ኣብ ዳግመ ሕዌት ትግራይ ግድአን ንምፍጻም ትኩረት ሂበን ክዓማ ከም ዝግባእ ዝገለጻ ሓላፊት ቢሮ ቴክኒክን ሞያን ስራሕ ዕድል ፈጠራን ወይዘሮ ኤልሳ ተስፋይ እቲ ሰነድ ስምምዕ ሓበራዊ ስራሕ ፍሰስ ዘይሕጋዊ ስደት መናእሰይ ንምንካይ ሓጋዛ እዩ ኢለን ኣብ ዞባ ምብራቕ ዝረአዩ ከበድቲ ናይ ስደት ከይድታት ትመንእሰይ ኣብ ከባቢኡ ስራሕ ክፈጥር ስራሕ ካብ ዝስእን መውዕል ክረክብ ብዝብል ዓይኒ ዘይኮነስ ብዓይኒ ናይ ዳግመ ሕዌት ትግራይ ብዓይኒ ህንፀት ትግራይ ብዓይኒ ትግራይ ናብ ዝነበረቶ ካብኡ ንላዕሊ ንቅድሚት ንምውሳድ ኣብዚ ከባቢ ዘሎ መንእሰይና ኮሌጃትን ዩኒቨርሲታትን ተሓባቢረን እንድሕር ደኣ ናይ ስነ ልቦናን ናይ ተግባርን ስልጠና ሂበን ናብ ስራሕ ንምእታው ዕድል እንተመሃሽየን ናይ መንእሰይ ስደት እውን ብምቕናስ ኢኮኖሚ ትግራይ እውን ንምዕባይ ተወሰኽቲ ሓድሽ መሰረት እናመሃዝና ንቅድሚት ንምውሳድ ዓሊሙ ናይ ተግባር ስራሕቲ ንክሰርሕ ማእከል ዝገብር እዩ ብሳይንስን ቴክኖሎጂን ዝተሓገዘ ፍልጠት ዝወነነ በዓል ሞያን ምፍጣር እቲ ዝተሳለጠ ሰነድ ስምምዕ ሓበራዊ ስራሕ ግቡእ ክትትልን ደገፍን ከም ዝጠልብ ድማ ፕሬዚዳንት ዩኒቨርሲቲ ዓዲግራት ዶክተር ገብረ ሚካኤል ወልደ ገብርኤል ሓቢሮም ምስ ቢሮ ቴክኒክን ሞያን ስራሕ ፈጠራን ኣብቲ ምምሃር ምስትምሃር ሓቢርና ክንሰርሕ ኣለና ኣባና ዘሎ ቴክኖሎጂ ኣብኦም ንኸይህሊ ይኽእል ኣብኦም ዘሎ ቴክኖሎጂ ለ ኣባና ንኸይህሊ ይኽእል
ስለዚህ ኣብቲ ናይ ኣካዳሚክ ኤክሰለንሲ ሓቢርና ክሰርሕ ኣለና ምክንያቱ ካብቶም ሓደ ስራሕቲ መምሃር ምስማር ስለ ዝኾነና ተምውን ስለዚ ኣባና ብዙሕ ዝሰማሃረ ሓይል ኣለና ስፔሻል ናትካትም ኣብቲ ቴክኒካል ኣስፔክቱ ዝሓሸ ፍልጠት ስለ ዘሎ ቴክኒክና ሞያ ዘለዎ ሰባት ኣብቲ ናትና ስታርትኣፕ ክሰርሑ ይኽእሉ እዮም ኣባና ዘለዎ ሰባት ከዓ ኣብ ናትካትም መፅኦም ክሰርሑ ይኽእሉ እዮም ስለዚ ትዝድለ ዕላማ ክነሳኽዖ ንኽእል ኢና በብ 6 ወርሒ ድዩ ዋትኤቨር ግን ኣበይ በፂሕና ተፈራረምና ተባልና ፎሎ ኣፕ ጌርና ትዝሓሰቡና ዓላማ ክናብፅሖ ከም ንኽእል በዓል ሙሉእ ተስፋዬ ዩኒቨርሲታትን ኮሌጃትን ትግራይ መናእሰይ ብምብቃዕ ስራሕ ዕድላ ብምፍጣር ዕዙዝ ብፅሒት ከም ዘለወን ወይዘሮ ኤልሳ ተስፋይ ሓቢረን ትግራይ ክሃንጽ ዝኽእል ጉልበትን ፍልጠትን ዘለዎ መንእሰይ ትግራይ እውን ካብ ዝባኽን ናብ ረብሓ ዝውዕለሉ ዕድል ሕዚ ካብ ዘለዎ ኩነታት በቲ ሓደ ገጽ ስደት በቲ ካልእ ገጽ ድማ ኣብ ውሽጢ ትግራይ እናሃለዎ እውን እንተኾነ ክብርታት ትግራይ ብዝጠፍአሉ መልክዕ መንእሰይ ትግራይ ቤለን ተይልና ይፍለጥ እዩ ትስነ ልበናዊ ሕቤትን ህንጸትን እንድሕር ተረኺቡ ስራሕ ፈጠራይን መሃዛይን ናይ ምዃን ዕድሉ ልዑል ስለ ዝኾነ ናይ ምህዞን ምርምርን ማእኸል እውን ስለ ዝኾነ ኮሌጃትን ዩኒቨርሲቲን ኣብ ዙርያ እዚ ሓቢረን ብሰርሓ ቁፅሪ እዚ ዕላማ ብምግባር እዩ ክልተና ኣካላት ሓቢርና ንምስራሕ ናይ ህዝቢ ረብሓ እውን ኣጠቓላሊ ካልእ ስራሕቲ እውን ኣገዳስን ጠቓምን ኢሉ ስለዝተወሰደ ኣብ ትግራይ በብእዋኑ ብሰንኪ ስእነት ዕደለ ስራሕ ብርክስ ዝበሉ ሰግናትን መናእሰይን ብዘይ ሕጋዊ ስደትን እናፈለሱ ንኸቢድ ማሕበረ ቁጠባን ሓደጋ ሞትን ከም ዝቃልዑ ንምፍላጥ ተኻኢሉ ኣብ ምምሕዳር እንዳባ ጻሕማ 450 ሄክታር መሬት ብመስኖ ይለምዕ ከም ዘሎ ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባ ገሊጹ መሳርሕትና ንጉስ ኣማረ ተንቀሳቒሱ ዘሰናድኦ ጸብጻብ እዩ ብሸዊት ክዱ ድማ ክቐርበልና እዩ ኣብ ወረዳ እንዳባ ጻሕማ ጣብያ ማእኸላዊ ዝንባርነቶም ሓረስቶት ኪሮስ ተስፋይን ተወልደ ነጋሽን ዓርሶም ብምግቢ ንምኽኣል ተወዲቦም ኣብ ልምዓት መስኖ ተዋፊሮም ከም ዘለዉ ይዛረቡ ተላሕሚ ሸይጠ ናብ ሞተር ቀይረየን ያው ተላሕሚ ኣፍርያታ ሞተር ሓደ ብዕራይ ገዚአ ዓሚ እታ ሞተር እውን ቆማ እኒሃ ብዕራይ እውን ገዚአ ተን ላሕምስ ያው ተተኪአን ማለት እዩ ካብኡ ናብ 100,000 ይኾን እውን ረኺበ ዘለና ትልምና ካብ ናይ ዓም ብልጽ ዝበለ ምህርቲ ክንረክብ ኢልና ኢና ንተክለና ናና እናገልገለት ንደቀይ ዓርሰይና መቀለበ ሰይዛ ንደቀይ ናይ ጫማ ናይ ክዳን ናይ ዝኾነ ቢሮ ደፍተር ዝኸተተ ሓርወት ቆልዑ ከዓ ከምኡ ገይረ ክተኻኸል ከምኡ ገይረ ዕቢ ክጥውር ተረፍ እውን ምናልባሽ ቁርቱለየ ባንክ ደኾነ ይቐርቀር ዝብል ግምት ናገበርኩ እየ ዝሰርሕ እዞም ሓረስቶት ዘጋጥሞም ጽገማት ተጻዊሮም ዝሓሸ ውጽኢት ንምምዝጋብ ጻዕሪ ይገብሩ ከም ዘለዉ ድማ ይገልጹ መዳበርያ ይኸብረናዩ ናፍጣ እውን ይኸብረናዩ ብጣዕሚ የሽግረናዩ ወጻኢ ሓተናዩ ግን ዋላ ይኽበር ኢልና ንቃለስ ኣለና ኣብ ወረዳ እንዳባ ጻሕማ ዛጊድ 450 ሄክታር መሬት ብመስኖ ለሚዑ ከም ዘሎ ድማ ኣብ ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባ ወረዳ ክኢላ ልምዓት መስኖ ወይዘሮ ኤልሳ ኣብርሃ ይሕብራ ኣብ ቀዳማይ ዙር 676 ሄክታር ሒዝና ኢና ማለት እዩ ጠቕላላ ከም ወረዳ ክሳብ ሕዚ ወቕቲ ኣልሚዕናዮ ዘለና ከዓ 450 ሄክታር ወይ ከዓ 66% እዩ ማለት እዩ ስለዚ እዚ ብኣሕምልቲ ይኹን ብዝራእቲ ይኹን ብቐመማ ቅመም እውን ብዝተፈላለየ ተሸፊነሎ ያው ከም ፕሮዳክሽን ፕላን ሒዝናዮ ዝኒአና ኣብ ዓመት ክንረክብ ኢልና ካብ 1 ሄክታር 99 ኩንታል ክንረክብ ኢልና بتقلال لاونا سمانين تشعتن شحن حدا 152 كنتال أو زعمت أتوت كنركب ينايلنا تثبيت نجبر بزيون لعلي سمانين تشعتن كنتال فريات المحفاز تلمته تحيزو يسرح لك مزلو ويزر إلسا وسيخني ردام سلنا دارس لزي اللي بفلاي بركت زبل على الخل تم إتي زخنا موترات اللوانا زيعتن نخل مع تقام خوني خلي تناسجن مسنا سولار تحيزو المفتاح خنا قمت أنفتون هي الناس اللي زول كلل حبريتها سنة تحرستها ونوريدنا تناسى زحش سرح خنسرحنا وزعمت إلنا بدمرنا كابي 946 هكتار أو قدامين كال أيزورنا المعنا ناس 89 شحخة وخنتال كنركب تسويت حزنا لنا أبتا وردا لعلي حمشت شح مرحتي سدرا أب لمعت مسنة توافيرهم تتكمتي يخون كم زلو دما تحبيرهم زينا ساعات حدا كاب تلفزيون تجراي بغطتا أب مكتتال تركبو حزر ما زيناتات بيزنسينا خنكتاتل بلوام قبر كيدان كغطسلين
يا غني ليورساليم سلام دعنا هبلي كم يصنعكم خبركم تملكتنا نزعلت زيد مرصنا يوم زيناتات بيزنس حزنا لكم قربنا لنا نمكتالكم دما ازينا نمسكن ካብ ካልኦት ከባቢታት ኢትዮጵያን ወፃ ዓድታትን ዝመጽእ ውጽኢት ቆርበት ኣብ ትግራይን ምስራሕ ኣብ ምንቅስቃስ ከም እትርከብ ኣብቲ ዓውዲ ትነጥፍ ጓል ኣንስተይቲ ገሊጻ ሸዊት ሙላለም ከም ዝስዕብ ክተቕርበልና ወይዘሮ ማሾ ገብረ መድህን ካብ 2006 ዓመተ ምህረት ጀሚራ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሰሜን ኣብ ምፍራይ ውጽኢት ቆርበት ተዋፊራ ትሰርሕ ከም ዘላ ትገልጽ ብክልተ ማሽን ጀሚረዮ 50 شح ينير السنون تلقي حق جميرين مجمرة كابشبا قروت نيريو كابشبا لين تسنيريه كدساون يم تسنيريه حيزقن كدسابا يزمتو قبتو والي بقى كلنا يليزر لابتوب باغنا يدقتو عتينا شانطانا يغزو باغ بقى ابورسا زر اللوز بحال بجكا ጫማ كلن አለው መንግስቱን ባዛር ምናምን ተአሳስረና ነይሮ ጽቡቅ ሰዓት ጽቡቅና ነርና በተለይ ቻይና ሐይዝና ተምህርትዮ ቻይና ፊሊፒንስ ወላ መቀለ ዩኒቨርሲቲ ወላ ጉምሩክ ጫረታ ወላ ዘንቢሮ ምናምን ኩሎ ካባይ ወስዱ ኣብዛ ዓውዲ ተዋፊራ በመስራሓ ድማ ኣስታት 1.5 ሚሊዮን ብር ካፒታል ከም ዝወነነ ትሕብር እታ ዝነኣሰት 2005 ተብጣዕሚ ንእሽተይ ዝተሃለት ከ 2005 زين والدك 400 شيدا زعبي ناي دق انستي 5 بقدم 800 زنبره مالتي ناو 8 ماشيننا بكابيتال هذا نتحمش خون نشدشو غنات بقام عدل سرح كم زفطر زغلصت ويزرو ماشو كاب كالوت كابيتات ኢትዮጵያን ወፃ ዓድታትን ዝመጽእ ውጽኢት ቆርበት ኣብ ትግራይ ተሰርሕ ምህላዋ ተረድም እዚ ቆዳ ፋብሪካ እዚ ብጣዕሚ ዓብይ ዝሕቡ ብዙሓት ሰራሕተኛታት ከማይ ጌራ ندق اكسبورت بقى كان مقاله تمريت يلبس ما ندق لي خسي نايدق زعتو زنبره كتصون لي ازدل بعلنا نخللو عدل سرح استفطر لهم وغنات بقدوم بستفطر لهم عدل نابروم كمرحو كم تخالو يزاربو سبا خلت عمت كون هذي يا نوري ما حضر له داغا خلت له احنا ونسرح اتت نركب عما ولات ون فرنجي غزانا دغ سبب غدا نيرو تي قدا اكسس ون كاب أوروبا ناي قدا إندستري مصر نيرو خزب زحز جزيتات جن استني طور هونتات تسرح وتزحالي زرا نابرانا مرحلنا مرتي فلق عقار اللقاحن 5.8 مليون بر كابيتال كم زوننت أمرارحة قريزهم فلق عقار اللقاحن أول حدار 2017 عامة مرت 9 دق رسيو زركبو بسلسلة 20 أبالات بحدنا 4 مليون بر مبقسي كابيتال تمسريتا أبز حزوان 5.8 مليون بر كابيتال كم زلوان أبالات هدما لعلى 500 كم زخونو أكاد سرح فلق عقار اللقاحن أي تسنتايو ما مقليزهم إذا محبر كابت مسرت أستا 3.7 مليون بر نأبالاتها 5 لقحتون قليزهم اللو بغض على عقار أبالاتها بممحياش 10 مليون بر لقاحن مهب تلميح إذا 5 لون أي تسنتايو حبيرهم عقار اللقاحن فلق كاب كتما قلع قصيلو أب كتما حايك مسحل حدج أنفر كفيتا كم تصبصاب حبريتا ركبن وردا صراء ومبرتا كابنا يوصا زينا دما دونالد ترامب تأزاز اقدا دحر ممحللافهم ممحدار فنزويلا بأشحات زقصر وتحضرات أستات درزن زخنا مراخب وقع حنت مركب صعنت نفرتن حويسو نافت زوبا خم زقعزت رويترز صبصيبو دونالد ترامب ابترو سوشال ابز صحافو ملختي بسرق نبرت زي حقاو مسغغار عص فارسن زي حقاو مسغار دق سباتن زامسولو تغبارات سرعات فنزويلا ግብረ ሽበራው ትካል ተባሂሉ ተሰይምሎ ስለዚ ሎሚ ንኹለና ቬንዙዌላ ዝኣትዋን ዝወፃን እገዳ ዘለዎን ታንከራት ነዳዲ ንምዕፃው ይእዝዛለሁ ክብሉ ጽሒፎም መንግስቲ ቬንዙዌላ ብግድኡ ዶናልድ ትራምፕ ዝሃብዎ ትእዛዝ እገዳ ከም ዝነጽጎ ገሊጹሎ ድሕሪ ኣዋጅ ዶናልድ ትራምፕ ኣብ ንግዲ ኤስያ ንሓደ በርሚል ዘይተጻረየ ነዳዲ ኣሜሪካ ልዕሊ 100 ወሲኹ ናብ 55.96 ዶላር بصح يبل صبصاب رويترز سبسلطان امريكا اتحدش بوليسي ملو بملو غبراون تغيرم اب بريزيدنت فنزويلا نيكولاس مادورو عبي التاو صلوا كحدر كم زخل ገሊጾም ኣለው ክሳብ ዝሓለፈ ሰሙን ካፍተን ኣብ ማያት ቬንዙዌላ ዝርከባ ወይ ናፍታ ሃገር ዝቐረባ 80 መራኽብ ልዕሊ 30 ኣብ ትሕቲ እገዳ ኣሜሪካ ከም ዝነበራ ይሕብር ይብል ካብ ሮይተርስ ዝተረኸበ ሓበሬታ
ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ኩነታት ሸርፍ ወፃእ ዘርእሰ ደቓ ኣቐዲምና ኣንጊድና ክንሰናበት ልዋም ገብረ ኪዳን ምሳኹም ፀኒሐ ሰላም زبزبات وشتا عدن وزان سبورت نمقراب دما يوهانس الشبر تداليلو يوهانس دحر زحات أرمساقاقاري كتقتل تخلها سلام كموعلكم زيناتات سبورت تلفزيون تقراي زي ساعات حيزولكم قريبة مكتالكم عديمهم نتمهرو بيت تمرتي أحدار عين سوران مقالة سلطانات يقواندو يوهبا لهم مرهو تسفاي زيدالو زينا برهان بينا كأروبا يوم يوردانس ولد غريما اب كتما مقاله زركب حداري بيت تمرتي عين سوران مقاله تمهاري تاشعي كفليا ابتي بيت تمرتي زركب ماخل مسلطني تايكواندو برايت مايند سلطنات تايكواندو بموسادا اكلون لبناون ربح كم زرخبتلو تزارب تايكواندو بزطم لويو احد عرس خم كلخل عرس كحمامات كلخل بزح طقم لويو انا تايكواندو لا بتعمل نفطو اب عمرنا محداس نزنقا بتعمل سنه مرنا ومسحنا غير زمرنا سلطينا كالي تمهاري عسراي كفل زخونه هافتو موراتو بوغانو سلطنات يكواندو بمسرحهم عرس امنتون كبرخن صبوصنا مغوار كوننون كم زخالهم يغلص تعمي دسيلنا تكواندو بمسرحنا مهنياتو بقى حدا سب حدا مراج تاعنا وي غدات قال خينو معر كم خاليو كم خالي سب معرو تيكواندو سرحت له ياوي بقى احنا مجمرت هنجمرت لنا تيكواندو نخلينا يزول تسفحنا جميرنايو ياو سحزون صبغ ناصلنا ياو معرو كم خالي رجال سرع سون سرح لنا ماستر داغم تخلاي اسلطانت ماخلن بعلميات تايكواندو نتخون ابا تግራይ بستفلالي مخنياتات اكل غد ازلوم سغنات ابا سبورت ساتفو كلومن استفلالي سلطنات وسيدوم افريت زيغات كخونون يسرح مهلهم يغلጽ اب تግራይ خزي بتعم بزح مخنياتات ناي اكالوم زغودله وጣታት نيونا زوم وጣታት زياتهم ببارا اولمبيك او سبورت زاتفلو ቋንቋ እንግሊዝኛ አሰልጢኖም ምስ ዓለም ኮሙኒኬት ዝገብርሉ ናይ ኮምፒውተር ስልጠና ወሲዶም እንደገና ከምኡውን ምስ ቴክኖሎጂ ዝራኸብሉ ብልዓቤ እንደገና ናይ ኢንተርፕረነርሺፕ ስልጠና ወሲዶም ለዋዕሎም ንሕብረተሰቦም ዝጠቅም ቢዝነስ ክሬት ገይሮም ናይ ሕብረተሰብ ፕሮዳክቲቭ ዝኾነ ኣካል ሕብረተሰብ ክኾኑ ኣጠንኪሩ ክሰርሕ ብራይት ማይንድስ ከም ኣጋጣሚ ኮይኑ ኣነ መስራትን ስራሕ መካየድን ብራይት ማይንድስ እያ እዚ ንምግባር ዓሊምና ተላዒልና ንሰርሕ ለና ማለት እዩ نتي حداري بيت تمرتي عين سوران استفراليو محمراو دغاف زغبر كورياوي ماستر دوجين كيم نوتوم سلطنتي تايكواندو ادلاين ابا سبورت كنتفون زجمر حاجز اطناخير كم زقصل يزارب تايكواندو를 해서 태권도를 통해서 좀 더 የተለየ ነገር ባይኖርም የተቻለኝን ነገር አርጌ ልረዳበት የምችልበት መንገድ ፈልጋለሁ ብዝኻልኩ ዓቅሚ ዝሕግዘሉ መገዲ ክህልዮም እቲ ቀንዲ ዕላማይ ድማ እዞም ሰልጠንቲ በቴኳንዶ ሕጉሳት ክኾኑ ዝደሊ ለታርጌት ግን ልጆቹ የሁል ጊዜ ቀደኔ በቴኳንዶ ደስተኛ እንዲሆኑ ነው ፕሮጀክት አትሌቲክስ መቀለ ኣብ ውሽጢ 3 ዓመታት ብውሕዱ 15 አትሌታት ናብ ዓበይቲ ጋንታ ተስጊራም ሕልፍ ዕቋር አትሌታት ሻረዋ ረአን ሊዳ ብርሃነን ሰልጠንቲ አትሌታት ፕሮጀክት አትሌቲክስ መቀለ እንትኾኑም ዝሓለፈ ዓመት ውድድር ዝሓሸ ውፅኢት ዝተመዝገበሉን ብሉፃት አትሌታት ድማ ዝወፁሉ ዓመት ከም ዝነበረ ይገልጹ ዝኾነ ደስ ዝብል እንቅስቃሴ ነርና ብቲምና መጠን ማለት እዩ ብዙሓት ቆልዑ ካባና ከይዶም ተሰጋጊሮም ላክለባት
ኣብ الحلف ዓለም ናይ ፕሮጀክት ኣይተሳትፍና ምክንያቱ በጀት ምክንያት ኣይተሳትፍና ብዛዕባ ስውፅይሱ ክነግረካ ይኽእል ኣብ ወጣቶች ልተሳትፍና ግን ዋንጫ ኣምፂና ኢና ማቴ ጨቕላላ ዋንጫ ናይ ጓል ናይ ወዲ መቐለ ፕሮጀክት ካብና ዓመት ሒዝኻ ብደንቢ ሰሪሕና ንሰራሕናሉ ንረሃፅናሉ ውጤትና ኣምፂና ኢና በተለይ ዓሚ ልገርም በቃ ኩለናስ ና ስራሕና ረኺብና ኢና ሎሚ ለ ከም ጅማሮ መጀመርያ ጽቡቕ ጀሚርና ኢና ፕሮጀክት ኣትሌቲክስ መቐለም ናብ ዝተፈላለያ ጋንታት ኣትሌታት ዘምረፀ ማእኸል መሰልጠኒ ብምዃኑ ንሰሙውን 10 ደቂ ጋንቶም ንምስዓብ ይሰርሑ ምህላዎም ይዛረቡ ኣብ 4 ተወሰነ እያ ሓንቲ ክልተ ኣብ ማእኸላይ ግን 5-6 ብዝሓለፈ ዓመት ከወፅሮም ኣይኽእል ብዙሓት እዮም ኣሰልጠኒትና ይፈልጥዎም እዮም ብዙሓት እዮምና ደስ ዝብል ለውጢ ማለት ህንዱ ለምረፀ የለ ብዝሓለፈ ዓመት ባይ ዘ ወይ ኣብ ልተኻይደ ኣብ ውቕሮ ልተኻይደ እዚ ናይ ወጣቶች 11 ሰብ ኢና ምሪፅና ጥንካሬኦም ሓቦም ብዙሕ ነገሮም ይምርኻዮምና ና ምጽማም ጥንካሬ ምጽማም ትረዲካ ወረ ተጸሚሞም ብዙሕ ነገር ሓሊፎም ሕማቕ ጽቡቕ ጸጊሞም ኣብኡ ምብፅሖም ለኣና ትምህርቲ ቅድሚ ዓሚ ለነረ ዓሚ ለለ ነህዚ هذا بدنبي علامة خواص يلنيني دق مقايتنا يلم سنة بدن بتغرين قاس بدن بتسرح لنا هنا تكاتي أتلات مبقعنا نعبيت قانتات يمقوم اللهم زقلزوم أسلت أنت بروجكت أتليتكس مقالم إنستراكتر الدنيا حقوسن سلام تقاين بروجكت أتليتكس مقالد ما كابا خلتشان 15 عامة مرت كساب حزيم أتليتات نابز تفلاليا قانتات كم زمرت يحبرهم أبانا 4 عامات مينيمام تصاني هيتي قورو تم قولوا مالتي كاخلو تيكولات كحزو غيركا بعمم درجانا كلبات مسغغارينا نسرا خاطر كلبات دماني ماناجرات مس انترناشونال تحيزوم ያው ከምቲ አበይቲ አትሌታትና በጽሖም ዘሎ ደረጃን ሆጽሖም ምግባር እዩ እናንተና ክለባትና መሰልጠንት ማእከልና ንምግበር ጭቡጥ ኣብ ክለብ ዘለው 15 ሸውሎ ኣለውና ለማ ዓመት ዝኣተውለው ዓመት ዝኣተውለው ተሽና 15 እንዳኣተውለው እዚ ፕሮጀክት 30 15 ጎል 15 ወድ እንዲሉን እቲ ፕሮጀክት ዕጥቂ ክውሃው ልክእሉ ኢትዮጵያ ቴኒስ ፌደሬሽን ልሕገዙ ማለት እዩ ግን ከዛሕና ኦልሞስት ልዕሊ 40 ገለይ 45 ወር 50 ልኮኑ አትሌታት የምንለው ናውዚ ማለት እዩ عود سبورت أتلتيكس تأمت تتواهبهم زبالة أسرح كم زكال زحبرتو ما سلطنتيم لمون أبا زكاير ودرات بوصيت نمزام زخل عام كم زلوهم حبيرهم بريمير ليج إثيوبيا عربي سلسلة صوتات كايديوم سيبي بريمير ليج إثيوبيا كاب 10 سما بال10 شعة تقنها بالديسابا أدمان هواسان زكاير كوينو مدرجة نتشيرة مس بحر دار ساعة شعة إثيوبيا نقد بانك مس 4 منش ساعة شعة تماسالي مقالة 7 عندرتا مس هدية هوسانا ساعة 10 تغلطة عربي يجي مرام والوالي ينبرس ساعة دقرات مس إثيوبيا بناك أدام ساعة شوعته ولايتا مس شجر فاسيل مس نقلي أرسي هواسا مس إثيوبيا مدن دريدوا مس أداما سيداما بنا مس قدس جيرجس مچال مس إيتيو إلكتريك أدام هلون سيداما بنا أسرع فاسيل 10 شوعته إيتيو إلكتريك 10 شديش نت بحيزن كساب سالساي تري لنا لوا كبرات تملكتنا أمسجناكم سبورتاو زيناتات تزازيمو سلام علتاو زيناتاتنا زيوم نيروم يورساليم قبر مدينة بملكة قوانقوا دما سلومن هايلو مسمى الله سوميا ستوديو حبيرناكم تانهنا سلام